مسلمان ڀائرو، الله جا پيارو، جنت جا حقدارو، جلدي کائي پي وٺو، باقي روزي بند ڪرڻ ۾ 5 منٽ پيا اٿو. 5 منٽ پيا اٿو. 5 منٽ پيا آهن، اهڙي 5 منٽن ۾ ڇا تيار ٿيندو؟ لنچر، اٿ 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 اٿ، اهو ٻڌ، روزو رکندي نه؟ ها ها، ته سڀاڻي کيري دعوت جلي افطاري جي، پوء هاڻي 5 منٽ پيا آهن، بس پاڻي تي روزو رکڻو آ. رکي رکي صحيح، ها رکي رکي اصل آ. هاڻي تي پي، اڌ تون اڌ مان کي ڏي. دعا گهري ڇڏ، دعا گهري ڇڏ، بسم الله. دعا گهرون نه. يار مان پاڻي ته نه رکندو، ڪجهه کاراء ته ڏس ڪو اوڏو به پارو ٿو متان رات وارو ماني پيو هجي. اڙي ساڌا، اهو پاڻي پيتو ٿي نه، اڄ سڄو ڏينهن هيئن گذري ويندو. سڀاڻي کيري وٽ ڇيلو آ، سائين کي چوان مرغي آ، برياني آ، فالودا آهن، ماوا آهن، مٺايون آهن، فروٽ آ، اتي پيٽ ڀري کائجئين نه. چلو ٺيڪ آ، دعا گهر، دعا گهر. هاڻي سمهي ننڊ ڪر. پرتي سمهڻ تون به. ڇو؟ پير ڇو مٿي ڏيندو آن؟ ها نه ڏيندم، نه ڏيندم. ميرو، او دا ميرو. ڇا آهي دا؟ ٽيم گهڻو ٿيو؟ ڇا ڳالهه آ؟ ٽيم گهڻو ٿيو؟ ٽيم؟ ها ٽيم تقريبن ٿيا آهن، ها اڍائي ٿيا آهن، اڍائي. اڃا اڍائي ٿيا؟ ها. پاڻي ته کڻي آ مٿي ڀيڻ. پاڻي اڃا؟ ها. مٿي تي هاريندين؟ هو يار. خدا جي دعا ٿي وئي، هتو پاڻي ايندو هيٺ، نه ايندو، نه ايندو، وات ۾ ويندو. گهڻو ٽيم ٿيو؟ ٽيم گهڻو ٿيو؟ ٽيم پورو ٿئي ٿو، ٻڌ. هيڏي قسم وڏا اتي مال ٿي ته هاڻي مان کي همراهه ڏسيو ته 10 ڪلو ڇيلي جو گوشت وتو اٿئي. مال تاڻي ته مان بچان نه. اڙي بچندين ڇا ٿيندي؟ اٿ اٿ اٿ، ٿورو هيڏي هوڏي چڪر هڻو، گهم ڦر، ٽيم هيئن ويندو. هيڏي فروٽ به وتي ويو اٿي ڀا، ڪيلا، صوف، اهي سائين کي چوان ڇا چوندا اٿس. هٿ کي وٺ. جيڪا دعا ٿئيس شال اجائي رکيو مان روزو. پوء ڀا هيڏي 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 هيڏي. هل ڙي صفا تون. مير پاڻي ڀري آ. ڇا آهي؟ پاڻي آهي. پاڻي آڻيان؟ ها. ڇا ڪندين؟ پاڻي آهن پاڻي. علي ڙي ڦاٿا. توکي چيم به صحيح مان بک ته نه رکندم. توکي چيم به صحيح بک ته نه رکندم. ها منهن ڌو، منهن ڌو. ايڏي گرمي ته ناهي. مان کون پڇا ڪيو ٿي. توبه. بک تي روزو رکائي اهو ائين ئي آ. ائين چوندو آ وري ڪڙهايون کارائيندو آ، پاڻ بک تي آ، اسان کي روزا کولائيندو. اڙي کولائيندو هن چيو آ. ها چيو آ، تون چوڻ تي اسان کي. هل ادا هو کولائيندو، ڇيلو وتو اٿئي، مرغي به وتي اٿئي. اي اي. مون ادا ڏس سياڻو ٿي، سياڻو ٿي، باقي 2 ڪلاڪ پيا آهن. ادا. 4:30 ٿيا آهن. ادا. ها. اي اي. ها ٽيم گهڻو ٿيو؟ 4:30. 4:30 ٿيا؟ ها 2 ڪلاڪ پيا ٿي، پوء کائجئين پيجئين ڍؤ تي ڊٽڪي. ڇا پچايائين؟ ابا ڇيلو آ، ۽ مرغي آ، برياني آ، ها ها ها، فروٽ آ، ڪيلو آ، نارنگي آ، صوف آ، زيتون آ، سڀ شيء آ، مولا جا گنج اٿس. بس انب اٿس؟ انب؟ انب جي موسم ئي ناهي نه لعنتي، انب وري ڪاڏو اچن. پوء ڇا جو مزو، انب کان ڇا مزو. اڙي انب ته لٿو ئي ناهي. انب آهن ڇو؟ ٻاهرين ملڪ ۾ ملدا آهن، هتي به ناهن ڇا؟ هاڻ تنهنجي کان وري ٻاهرين ملڪ کان انب اچن. ظاهر آهي افطاري آهي نه ڀاء. ها اٿس، اٿس، انب به اٿس، دل جاء ڪر. ها ها انب به آهن. ابا کيري جي چوڻ تي روزو رکائين، کيرو افتتار ڪرائيندو. اڙي ادا ڪرائيندو، ڪرائيندو. اڙي ناهي اهو. يقين به ته ڪتي کي ٽڪر نه ڏيندو آهي، اهو وري افطاري ڪرائيندو. ادا چيو اٿئي، پاڻ چيو اٿئي يار، فون ڪري چيو اٿئي، ڀلا مان جي دشمني هجي تو ڏسون سائين، ڏسون ڏسون. مان به چوان پيو ته جيئن بک تي رکندين نه، مان جو هاڻي آسرو خيال اوڏي ٿي، ڇڙو ڇيلي جي گوشت کي ڇڪيندم، فروٽ کي تباهي ڏيندم، پيٽ ڀري کائيندم. اڃا فروٽ جي ڳالهه ڪيان ٿو، کائڻ پيئڻ جي ته هن جي ٽائيم اچي ٿي پئي. 5 ۾ 5 منٽ پيا آهن. ڀائي گهڻا پيا اٿن؟ پنجن ۾ 5 منٽ. باقي گهڻو پيو ٿي ٽيم؟ باقي ٽيم پوڻي ڪلاڪ پيو آ. ڇا ٿيو رڍ؟ ابا. ابو ابو قبر ۾ ٿي سائين. ابا. ڪيئن چئي پڙي مان روزو نه رکندم. ها ڇيلا ٻڌي هي ٻڌي هو ٻڌي ڪيئن پاڻي تي رکي روزو. شڪي ٿي شڪي ٿي هاڻي ٻيهر به سڀ روزا رکو. ڀئي مان نور نٿا رکون نه رکندا وڃون نه يڪو پوء روزو نه وٺ ڪندو آ. ڀئي مان نٿا رکون هاڻي. ها اڄ کاڌي جو نالو ٿيو دعوت جو نالو ٿيو منٽ ۾ رکيم. اڳي ڇا هيو مونکي تو گهميل هيو مان نه رکيم روزو. هاڻي لوڙي ۾ سڀ رکون اسان تي فرض آهن روزو. روزو بشڪ نه ٿيندو آ. اڙي جيتري تڪليف ايندئي اوتري گناهن جي معافي ملندئي. ابو اهو خبر آ. ها اهو هر مسلمان کي خبر آ، ننڍڙن کي به خبر آ. پر نٿا رکون. هاڻي مونکي دعوت جو نالو ٿيو. ها مان ڪيئن بک تي رکيم. هاڻي هيئن ڪر اٿ. اهو معنيٰ لالچ ۾ رکيم ته دعوت جي لئي. الله مونکي وسريل آ. لوڙان مان ڀلي. اٿ هاڻي هلون ٿا گهمندا گهمندا ٽائيم پورو ٿي ويندو هلون ٿا. هٿ کي وٺ هٿ کي وٺ. ها ها هٿ کي وٺان ٿو. ابا. اٿ اٿ اٿ. ابا. ڇڪ ڏيئي کائي چئين ٿا. ها نه اهو ڇا آهي؟ خدا جي ڪا دعا ٿئيس شال مري وياس. آ. ڪاٿي آ کيري جو؟ آهي ڇا؟ السلام عليڪم. وعليڪم السلام. بي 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 سڌو ٿي بي سڌو ٿي بي سڌو. خير ڇا بيمار آهيو؟ نه اچو. مان ڳالهايان ٿو. ڇا ٿيو اٿو؟ هي روزو رکيائين نه. ها. ها ٿورو روزي تنگ ڪيو اٿس. ها. ها چئي پيو هاڻي گهمندا گهمندا هلون ٿا جهٽ اتي آفتار پارٽي به تو وٽ آ. مان يار اصل ۾ ڇا آهي ته تنهنجو نمبر نه پيو لڳي. ها. مان تقريبن 3 بجي کان وٺي توهان جو نمبر ٽرائي ڪيان ٿو افطار پارٽي مان ڪئي آ ڪينسل. ڇو؟ اصل ۾ بابا سڀ دوست ٻڌايا جيڪي پنهنجي سالن کي دعوت نه ٻڌائي ان تي باموجي گهر واري بگڙي ڇا؟ ها. لٺ کڻي چي تنهنجا ٻيا دوست اچن مهمان اچن منهنجا ڀائر افطار پارٽي نه ڪرن. ها. ابا ڪاوڙ کان جيڪو سامان سودو آندو هيو سڄو پنهنجي سالن جي گهر موڪليائين. پوء مان سڀني کي فون ڪيو مان ڀاء افطار پارٽي ڪينسل آ توهان جو نمبر نه پيو لڳي. هاڻ ڏسو سڄي اوطاق خالي آ مان پاڻ وڃان ٿو هوڏي منهنجو دوست نه آهي اهو لاڙڪاڻي ۾. ها. اهو خالد ڀٽو محمد علي ٿهيم اوڏي وڃان پيو مان پاڻ. ها. ها. محمد علي ڏي وڃان ٿو. ها افطار پارٽي ڪينسل آ بابا منهنجي. باقي توهان ويهو ته توهان نوڪر کي مان موڪليان ته توهان کي جيڪو آ سو پاڻي واڻي پيئائيندو باقي ٻيو ڪجهه ڪونه اٿو. ڇا نوڪر جا تئو گهمائيندو ڇا؟ اچ ٿا. هلو ڪو سوير سان ماني پچرائي. تون يڪو مونکي افطار رکايو ٿي روزو. اڙي ڪرتي ڪرتي هل هوٽل تي روزو تو مونکي رکايو آ. هوٽل تي کارايو. کيري جي اثر مان توکي چيم به صحيح هو لعنتي روزو نه کولائيندو آ پاڻي ڊوڍي جي ڪڍا. نه توکي چيم ته پاڻي ڊوڍي جو ڪڍا وري توکي روزو کولائيندو. مونکي خبر نه اٿس تون مونکي بک تي روزو رکايا. مان ڪڏهن روزو رکيم صحيح اڳي. هوٽل تي کارايائين ٿو نه. لعنت آ مونکي مان اڳي روزو نه رکيم پوء لالچ تي رکيم لالچ تي مري ويم نه. روزو فرض آ به اسان نٿا رکون. لالچ مليو مان رکيم هي مانجي منهن ۾ وئي تون هڻي وئي مکون. اڙي ڪردي ڪردي گهر ته پڄايائين نه مانکي ڀلي 5 موچڙا هڻ هل پڄايائين. هو ان ٿلهي تي واهه جو فلم ڪيو آ ماسا. هاڻي مري وياس.